سڄي سنڌ ۾ اسان جي بلاول ڀٽي زرداري صاحب ائين ڄار وڇائي ڇڏي آ جو غريب ماڻهو علاج لا ڪڏهن علاج جا پيسا ڇا امير به ويچاري کي ائين ڪونهي جو ان وٽ ايڏو پيسو آ جيڪو ويچارو ڏئي. هاڻي توهان ڏسو ته اين آء سي بي ڊي توهان جي سڄي فري آ. توهان جو ڪراچي ڏسو اهي فري توهان جو حيدرآباد اچو اهي سائين سي ايم صاحب اسان جي هن تر جو ميهڙ ڪين شاهه جو جيڪو عوام کي ٿوري تڪليف جيڪي گهڻي ٿيندي آ ته سيوهڻ ويندا آهن وري اسان لاڙڪاڻي اين آء سي بي ڊي آ اسان اهو هاڻي ڪرڻ ٿا چاهيون ته دادو جي جيڪي هاسپيٽل آ اها ٺهي آ اها وڏي هاسپيٽل آ ان کي به اسان آباد ان کي ڪرڻ ٿا چاهيون اهو اسان جو صديقي صاحب ايم ايس آ چي سائين دادو جو بوجھ تان هاڻي اسان کي نه ڏيو مان چيو سائين هاڻي غريب عوام آ غريب اسان جا ڪين شاهه جا ميهڙ جا سيلاب زده آهن اهي ويچارا علاج ڪونه ٿا ڪرائي سگهن چي سائين تان دادو ۾ مون N I C V D توهان کي ڪين شاهه لا به مان گهري آ ڪنهن ڪو ناتن شاهه لا ٻيو اسان جو ايم پي اي انهي به توهان جي اسان جي هنن سان آهي اسان جي جيڪي گمبٽ وارا انهي جو هتي هاسپيٽل جو ڪيو اٿئي اهي هاسپيٽلون اسان جون به ائين هونديون سيتا جون روز اهي ڌرڻا هوندا ٻارن جا هنن جا خيرپور ناتن شاهه.